سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. ڀوتار جي بادشاهي جو خير. خير خير، اڙي دلو ڪيئن اچڻ ٿيو آ؟ ويس ويٺو هيس گهر ۾، مان چيو ويس کي ٻڌائي اچان ٻه ٽي ڊيلاڪ. اڙي چنڊا، تنهنجي هڪ فلم ڪونهي آئي، هڪ تون ۽ ٻيو وري اهو ڪنوارو اهو فنڪار، مٿو ئي چٽي آ، ڪو فلم آئي آهي توهان جي؟ بس فلم اچي پئي، ڊائريڪٽر صاحب سان مليو آهيان، اهو چئي پيو ته ڪجو ويل آهي خيرپور، اهو موٽي تنهنجا سين ان سان آهن، پوء رڪارڊنگ ٿيندي ٻه ٽي ڏينهن ۾. هل ڇڏ فلم جي چڪرن ۾، ڏي حال ڳوٺ جو حال احوال ڏي. ڳوٺ جو حال احوال اهو آهي ته ٻڌڻ ۾ آيو آهي ته خود گم ٿي ويو آهي. ڇورا، خود ڪو ننڍو ٻار آهي ڇا گم ٿي ويو آهي. حارث، اهي ته ٻارن وانگي، ڇڏ انهي ڳالهه کي، پر تون منهنجو ڊيلاڪ ٻڌ نه. اڙي ڇڏ، اڳي مٿي ۾ سور آهي، جو ڊيلاڪ ٻڌ. هي ڏس، ٻڌ منهنجو ڊيلاڪ هڪڙو ٻڌ ريس. ٻڌاء. وڏيرا! سدائين تو غريبن تي ظلم ڪيا آهن، هاڻي غريبن تي ڪجهه رحم ڪر. اڙي نڀاڳا! سڀ توکي وڏيرن تي ڍالائي ڪندا آهن، ٻيا اسان کي ڍالائي ڪونه ڏيندا. وڃ هتان، هل، هل. لالڻ خبر اٿئي؟ وري ڪهڙي ڳالهه جي؟ ڳالهه اها آهي ته چاچي خدو جي ڄانگهه ڀڄي پئي آ. بچايا وري ڪڏهن؟ اڄ ٽيون ڏينهن آ ان جي ڄانگهه ڀڳي آ. ان جا نڀاڳا پٽ ان کي وٺڻ نه ويا آهن. هن وقت چاچو خدو آهي ڪٿي؟ هو هن وقت پنهنجي ڀاء وٽ آ. اڇا ته ڇورا اهي سڀ هڪ جهڙا آهن. ها ها وڌيڪ ڏسون ٿا پاڻ هلون ٿا. هل ته هلون. هل هل هلون. ادا جاني اوئي او ادا جاني. ڇاتي مٿو کاڌو ٿي اڳي مٿي ۾ سور آ. پيو جي. ڇا اهڙي پيء کي. پيو جي ڄنگهه ڀڄي پئي آ. ڇا ڄنگهه ڀڄي پئي. اڙي پيو جي ڄنگهه ڀڄي پئي آ تون خوش ٿين ٿو. خوش نه ٿيان ته ٻيو ڇا ٿيان رکيو يا موٽر سائيڪل جنهن ڀڳي 50,000 ٿي پيو نه. ڇڏ ان ڳالهه کي، پيو چاچا رنڊيا مون کي بچائي ٻڌايو آ، اچ ته هلونس. مان پنڌ ڪونه هلندومانء، جي موٽر سائيڪل پاڙياري کي وٺي اچين هلندومانء نه ته ڪونه هلندومانء. وڏو ٺاهوڪو ٿي ويو آن، موٽرن کان سواء گهمندو ئي ناهين، هل هلون. السلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام دلو ڪيئن ڀلجي پيا منهنجي اوطاق تي اڄ. ها بس ائين مان ڪڏهن ڪونه فنڪار ٿيندم تون سچ چوندو آهين. هاڻي توکي يقين آيو نه منهنجي ڳالهه تي. مان ويم شهر اسٽوڊيو تي گانو نمبر ني ڌڪاري ڀڄائي ڇڏيو ني ها. توکي ته منهنجي ڳالهه تي اعتبار هيو ڪونه هاڻي ڇڏ انهي فنڪاريء کي تون به مون واري ڪار اداڪار ٿي جان ڇڏائي. توهان جي فلم ڪڏهن ايندي ٻڌائي. اسان جي فلم سڀاڻي شوٽنگ جاري آ. ڪهڙا ڪهڙا اداڪار ايندا. ان ۾ سدورو به آهي سدورو سدورو ڏٺل ٿي. سدورو مان ان سان ملندس. ها پوء ائين ڪر تون ڇڏ فنڪاري جي پچر اڄ ئي شام جو توکي مان ڊائريڪٽر سان ملايان ٿو. انهي ئي فلم ۾ توکي کڻايان ٿو، ٻيو ڇا کپئي اڃا؟ سچي؟ ها. پوء مان ائين ڪيان ٿو. ها، مون کي فلم ۾ ضرور کڻجانء. ها. ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ ڍولو زيادو پريشان نه ٿي، مان توکي سدوري سان ضرور ملائيندس. ٺيڪ آ، ٺيڪ آ، هاڻي مان هلان ٿو، ٺيڪ آ. ٺيڪ آ، ٺيڪ آ، ويهه تون، مان تنهنجي لاء چانهه ڪرايان ٿو. پريشان نه ٿي بس. ٺيڪ چانهه سان گڏ بسڪوٽ به هجن. چڙي چانهه سڪڻي ڪونه پيندوسانء ها.